نازککی پندوق گل، تمام چیز ره اینی تا آماده کده دوستا. ای خدا دوستا، ای جور ریزی پیدا نمشه. اوف، ای عشق، عشق. امزو مدل تاجکی میگن، اینا رو شده دیگه، بلدی هر دوش یک رقم جور کدم. اینیش کسته از سرایا آگه دیگه، بخیر د خوشی بپوشی و اینیشی هم از حکیمه جان دیگه، بخیر د خوشی هر دوشون بپوشین و نکنین. ای دل بلده امزو دیگه رقم بریو بریو میشه. ای، اگه می ویدیو از ما سینی دلایم بلده کرده باش میشه از راستی دیگه. یک سلام خاص بلده تمام جا آقای مقصد یک خاطری داره. آورده ده سفره چنده ده، چنده ده. از بعد دیگه افتدا باش برم شور بای. هیا تای بس بالای بخورم، بیلن خوردم شه. گوش نه. سکان نه. غریبی نی؟ چه رقم غریبی؟ او دختر گابیه، گابیه، قجقه کمک شو. پس ما مفهم که سلاطه ملاطه جور کردی گابای. خب دوستا سی ندرو. دوستای عزیز نازنین، سلام، امید که بلند بلند بگی. صحتمند باشین در هر جایی که هستین. خوش آمدین در برنامه زهرا جان. ما هم آمدم خانه زهرا جان، شما قد از ما باشین دیگه. امروز قرار است که زهرا جان بچم کیک می‌بوده دیگه، ما رم کوی دیگه. ما می آمدم، زنگ زد باتر بیا که ما کار قدره. خوچه می سو سو دیده بوده و دیگه که سلاطه رو ما ریشته که تین میج بیشه مندگی خلاص کنم، سلاطه جور کنم. ما میگم از اینکه آدم منده باشه خوبه. مزه سلاطه که ماشین ماشین نباشه، دست جور کده خیلی اذیت منه. دیست خود در اذیت. اصلا سعی که اینجا یک ساده مکتب خیلی چیز میشه. لاش لاش. هم قص خوب دیدم که پیاز را خوش برو ریزه کده. نه دیگه، ما خوش درم دیگه تور، نه، ما تور خوش درم، بزنزو خاطر کسته قدر چیز نه. اون ده تارا ده بال رفت، بخیالم که ده تا رفت. ها؟ چیز؟ دیگه چیز کارت منده؟ دیگه میوه جور کنی بس. میوه جور کنی. تک تک ما تور دوست درم. کارای سخت سخت منده. سلام سلام دوستای خوب و نازنین، وقت همگیشون بخیر. خدا کنه که جور و صحتمند و سرحال باشید، در هر کجا از دنیا که هستین یک زندگی خوش و آرام داشته باشید. تمام شما خوش آمدید در امروز نه برنامه از ما. امی رقم که مینگرنید خودم قرار شدم پروین درو سلاد جور مونه. نه دوستا، پیاز رو خودم دبرو دیگه، اون پروینم گفت پیاز رو خودم دبرو ریزه کنم، از خاطر گفت ما چمایش بور نکنه، خودم هم قدر اذیت میشم، او چمایم زیاد بور نه. باز دیگه ای کسته خانه شده سلاد جور مونه. دوستای عزیز، امروز مهمان درم، ثریا جان و حکیمه جان را هر دوش را مهمان کدم. دوستای عزیز، شما تا آخر برنامه قد از ما باشین. مهمانای ما آمد، بال چو. کجا؟ او نه، از قرقر ریکشا معلومه. زهرا کس دیده خدا کدم بال چو. من داشت خیش بوده بزرگواری خوب. اما ویدیو بگیم. یعنی بال چو. دوستای عزیز، مهمانان رسید دیگه، بریم که پذیرایی کنیمش. پیش دیگه. پیش. از من پیشتر افرادای من ششته. دولو بولوی تو. حالا این طرف بیا. خیلی داشتن زیر تو سر. این طرف برو، این طرف. بیرون تخ تخ کی درگر واز کرد. امید کم ده دیگر مینانی. سلام. پیش تصویر است؟ نه. پایش. چرا تو عذاب شدین آقای، به خدا. ای خدا، شما هر دفعه من خاموشه. آفرین بچه. تو سودا مادر تو میری؟ آدم تینی؟ بیا. خوش آمده. کیله خورده، کیله خورده ده. ما مو تو روش کده آدرس دادم. یعنی چند کردن؟ ام خوبی که شد، پای خود ختم مونی، چلاکی مو خوب چیزه. دوستای گل ما که میگم ما پروین ده دیشتش غم ندارم. سی کم ما رفتم مهران رین خاکلجی کدم، اندوم که اینی قندولک نازککی، پندوق گل، تمام چیز رینی تماده کده دوستا. ای خدا دوستا، ای جور ریزی پیدا نمشه. اوف، ای عشق، عشق. دیگه این سی کن دوستا، تمام چیز رین آماده کده، جور کده. نیما کدی سلاد را؟ خاصه. وعلیکم، خوبی جان؟ جور، ننه خوبه؟ شکر، کلگی جور تیار. زنگ زدی باش خبر نشتم. نه، نظر خورده نیم، خانه زهرای میمان داره امروز. صبا کی گفته دک؟ شگوفم زنگ زده گفته دک. اینه دوستا، دختر کاری باری هستم، تمام چیز ته جور کدم، تا زحمت کشتم. صدقه شونم ما. نمونی دیگه، چی میشتم تعریف نکدی. از خاطر امزیش که میچسبه، نه؟ واو، هیچ کن چیزی پلیټر بلیش منتوم دره. اره. شش نفری پرین سیمسوک نکنه. اره، بس ندیو نه. نه، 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 بس نه. از گوشت و برنج و منتو و رقم رقم چیزایا. جدا جدا، جدا جدا دیگ نکده، مور بیخیش یک جای دیگ دیگ. بیشتی. شروع کن دیگه. کی جان، میوه رو دو طرف پیلا؟ ما امور میگیم نکتم چند نفر، یک، دو، سه، چهار، پنج، شش نفر. شما سه نفر، مو سه نفر. اره، چه خوبه، یک یک دانه دمشون بالکن. نفر یک یک دانه. چیز خیلی منتوی چی؟ تو سه گو. نفر یک یک دانه. شش نفر، نه؟ خیلی هیجان زده ایم. باید این منتو را بخوریم که تو گوشت نکنه. اما اولادای که تموش کلان میشه، معمولا امور کنه. دختر کلان از من به حد منتو عاشق، خوش داره. او خوشمزه است. ما پاستا دیگه، اینی یا شاید منتو عاشق خوش داره. بیا، پله بیرم جون چی؟ بریانی شد؟ پله بیرم، فرق نداره. بس. آره، پله بیر بیا بده، خوبه بچه. یه احساس مادرانه، یک کلام مادرانه تو تا حال ازی خبر نداری، باچه ازی. توجه میگم باچه. ای دل بلده، امزو دیگه رقم بریو بریو میشه. ای، اگه می ویدیو از ما سنی دلایم بلده، کار دیگه میشه از راستی دیگه. یک سلام خاص بلده توجه آقای مقصد دیگه قدر دلم بلده تو قیله قیله بریو بریو میشه. خدا بالفضل دیگه کارای تو جور کنه که بوری. هم برسن، نه؟ الهی آمین دیگه، بخیر بوری برسین. ببخشی. از کدام شم خریزی ازی؟ باشه که دزی گرمی تمام شون دعوت کدوم خو. سر گرمی دیگه یک غذای مثلا خودم که زحمت می‌کشیدم بلکه تیار می‌کردم، یک مزه دیگه داشت، ولی نتونستم دیگه. چی شد؟ چی؟ آقا ما خیش من اینه قصه رای اون چی شد؟ آورده سفره چینده چینده. از بعد دیگه افتدا باش برم چشور باید هیا تای بس بالای بخورم، بایلنگ نخوردم. گوش نه. بس میش بایلنگ خوردم. ای خدا جان. ما در رژیم ما یایش بس نره، باید چشور. اینا من شما. خب دوستای گل نازنینم، مون دیگه در آون می تسر پاک کرده دیگه، خورده رایی زیرده رایی دیگه، نوش جان تمام از مو. جای شما از خالیه دیگه. بس خواستی که شما رو دمزی دسترخون شریک کنیم. اگر چند دیگه نزدیک نیم که بلدیشم شما رو مشین پذیرایی می‌کردیم، نمی‌دادی، ولی خیر، بیخین یک دو طرف شما مخری. چطور؟ دیگه ثریا آقای و حکیمه آقای، گردشم خوش آمدین، قدر خوش آمدین ده خانه مو. دیگه خوش باشه. قدم رنجه فرمودید. زیاد زحمت کشید. قدم رنجه فرمودید. صبح هم کنه که صبح رو. ما اید که احتیاط نکنم، احتیاط کنم، من مولا بتر غلط میشه. دوستا که خم غلط میشه، تو خم چیز یاد نیست. مزه‌ش نموزیه. من احتیاط که بگی مزه چیز خوبش نمیاد. هر چیز طبیعیش خوبه. دیگه تشکر چیز دارم که تشکر از نان مزه‌دار، خیلی خوشمزه. ما دفعه اول می‌خورم، ولی یک دفعه دیگه خورده دم قد ماغز بوده، هم یک چیز بود، خوشمزه بود. این دفعه دوم تکرار میشه. خوشبختم که زی نانای مزه‌دار مستفید میشم. دیگه تشکر. به هوای گرم خود زحمت کشیدیم و گفتیم به کنار هم نانی بخوریم، خاطره قشنگ را ده خاطرات قشنگ اضافه کنیم. از این تشکری نکن، ده ویدیو از شویش تشکری کن. اوکی. آل کس دنیا برعکس شده، نه مرتکو دیگ منه. خب، ما از شوی زنای تشکری. غذای خوشمزه شویش پخته که خود چی نکنه. خب فرق نداره، خلاص ما زحمت کشته شم، شوهرم زحمت کشته، شما رو مهمان کده، نه؟ خانه از مو خواستین. خانه از مو خواستین. خانه از مو خواستین. دیگه زحمت شما کشته شم یا پدر عمران کشته شم، فرق نداره. یک جای دیگه بود، نه؟ می‌خواست که دو دانه رفیقا بود، او یک دانش می‌خواست خود از خود خیلی تعریف کنه ده مجلس، ولی او رفیق صمیمیش دیگه بود، لحظه لحظه او درو، اما گفتم کی رفتم که ده، کی رفتم که ده، نه؟ یعنی مثلا ما اینجا باشم، تو تو کن کدام کدام کار نمی‌دی. کدام لاف کلام نزنی که ما کدام لاف نزنی. ما پیشیم روشن. نه، شما یک خوب سلاد یخانی. این سلاد ماش ده یادی ما اینج به هم بودیم دیگه. سلات هم شده. شاکی عمران دیگه رئیس سراش پرین جرد ما اینج. ماست از دکان آورده. ماست از دکان آورده. ماست عمران آورده. نیست، تو گرفته. آخه به زنگ زدنش خود تو دیگه. نه، اصل کار خیلی سخت کار خودم کردم. پیاز ریزه ریزه. پیاز چقدر چیزه خود. دوستا، پیاز خودم ریزه ریزه کردم، میوه‌ش خودم آوردم. دیگه خب خلاصه هر چی کدوم بلدی دوستایم بوده. دیگه شوق اینا بود که من تعداد بودم. دست درد نکنه. خیلی مزه‌دار ما. دوستا دیگه موم آلی. خب، ثریا آقا بگو. دمش در گپ راست. خلاص شد دیگه. خلاص شد. مزه‌دار، دست درد نکنه، ده زحمت شده، ده گرمی. مو ده زحمت زهرا جان رضا نبودیم، ولی بازم ده زحمت کشیده. نه، ای گپ نیه که آدم باید اگه جای بوره بشه بخوره، نه؟ خوردن گپ نیه، که یک لزگیر میشی، یک چند لحظه میشی، نخل نیه، نی کستا خاطر مونه بلدی آدم نه. تا دیگه هم دون شمو دیگه خدا نصیب نگاه کنم خیلی. نه، اون زمان تا دیر دراز ندی. خیر، دفعه دیگه قریب نه دانه، دو دانه نه، خیلی ملاو میشی. بس این دفعه سر اولادای است، بس دفعه دیگه سر اولادای. مستم سر دست دست میگه. نه، این امضا تقسیم مخرم. خطش. نه، میگه پروین قدر شوخ از مو خوب آرام آرام بوده، نه؟ از پروین زیاد شوخ اولادایشی. نه، مقصد باشه از خیلی شوخ نه. ولی ما در رویت نمیرم، نه؟ نه، جدی، تو غلط منی، در روی از ما میری. نه، جدی. تو غلط منی، تو خالش میشی. خانه است شوخی نکنه، خانه است شوخی کنه. اینج مجلس خورخوندگی نه، عمران که من قصید نتید نه، یک ما گفتم. نه، خدایش هیچ گپ نمیگه، آخر تو. حالا ده دل ما چیز تیر میشه. خدا دلش شاید این چیز زغش نه. چند زحمت که نمونه دیگه، باش برو. یک روز دیگه راست، امو شابی چی بوده؟ چی بود؟ محمود تازه رفتن، ما رفتن بیخ ازی که تیغ نشنه. ای امداد باز عمران مهران که تیت کدد، باز او زیر کاوچ باشین چی بود. یک دفعه سینم که خانه مورچه پیدا شد. خب پاسان رفتم سینم که عمران و مهران که کیک میک خورده ده پشت کاوچا رفته ده. اون یک هفته بعد شما خبر شدم. نه، او زیر کاوچا. خانه ما برم. خیر، خانه خانه خالش میشه. خانه خالش. خاله نیست، بی مادر. خیر کنیم. ولی ده مهران واقعا، مهران تا یک تقدیم نه. مهران چند ماهه بود؟ مهران 6، 7 ماهه بود. 6 ماهه بود. 6 بود که 5 بود بخی. 6؟ اما 6 یعنی مهران دیگه شاید دیست از خود مکتر شد. شاید دیست از مکتر شد دیگه. روزای بعدیش مقدر تیر. از تو پس منده. از اولادا پاس پاس کردم چه زیادتر، شوخیش زیادتر. ما میال زوده خود خبر نبود خود. واسطه بخیر اولادا است دنیا می زمان زیادتر دنیا تغییر نشناختر میشه اولادا است دیگه. او زمان دیگه ما آمدیم خانه تمام باید زندگی بود. از پاس آوردیم موگی جان فرون جان، خیلی خدا چه اولادا شوخ. شوخ چه تانم شاله تا بشنو ما. هیچ که نمیشین یک از اولادای خود. سعی کنی که اولادا وقت جنگ از موش باشه. یک موی ده موش نیست که چرا اولادا این بد گفته. خب تو روزا خیلی دورم. گرمی چای باشه. گرمی گرمی چای. این چای سرخ خوشم. چه این چیز نیست، پیدا شده، پیدا شده. هیچ چیز نیست. خب دوستا، نون خوردیم، چای هم ادامه داره، چای را می‌خوریم. مثلا کمک است ریشته که ما مرو دیگه. خدا مون ترس و مادر کم نه. این کسا تا پایش این سر سر میشه دیگه. رسم رواج میه، رسم رواج میه که چیه؟ آدم که مهمانی کرد، مسافر رو کرد، بزرگان چیز تحفه میده دیگه. ما گفته مردم که او چیز نگرفتم، فقط امود کدوم که نام آردو خوار خو گرفتم. خدا کنه کسی تحفه هم خوش باید دیگه. امو چیزی که در توانیم بود، امو بلدیشی گرفتم و جور کردم دیگه. یعنی کالاش کسته یک جورا کالا بلدی آردوش گرفتم. امزو مدل تاجکی میگن، اینا رواج شده دیگه. بلدی آردوش یک رقم جور کردم. اینیش کسته از سرایا آوریم دیگه. بخیر و خوشی بپوشی و اینیشی هم از حکیمه جان دیگه. بخیر و خوشی آردوشم بپوشیم و نکنیم. حتما نامده با جور نکرده. نه، او از اون چی که پیش از حرکت کنم ما گفتد نه، بلدیم که جور کن زو بلدیم نه. باز یک دنه دیگه هم گفتد، گوشم جور کشتم رایشم جور میشه بلدیم. خوب شد، خوب شد که خاطر جمعی. مبارک شد زن. جور باشی. خوشی باشی. جور باشی زهرا جان، چه خود قضاوت بده. امی که امروز شیشتیم، من دمی شد از این نبودم که بایم، قبول نبودم. گفتم زهرا، ما یک روز هم تو قفسی دو پالوی خود پروین جان ماین، ده وقت که وقت از ما کم منده، ولی زهرا جان قبول نکرد. بازم امروز آمدیم شیشتیم. قابلشون نکرد. چیزه، خدا کنه که از دلشون جور کدشون. اصلا دمو سلیقه خود جور کدم. نه، خوب شی، کالای فعلا رواجه نه. دیگه چیز، فقط یک عیبی که داره، از او کس چک شد ده این طرف است، تو چک شد ده این طرف. نمفهمم دیگه که ای چه رقم هم ده، ولی ما گفتم کاردوش یک رقم باید، ایش چک شد طرف هم ده، ایش چک شد طرف هم ده. دیگه چیزه. دیگه ده خوشی، ده جان جوری بپوشیم. خب دوستای گل و نازنینم، این بود برنامه امروز نیزمو که آردو خوار خو مهمان کدم. دیگه تشکر که تا ایدم قد از مو بودین. جور باشین، از کامنتای خوب خوب شیم، از کامنتای زیبای شیم، از کامنتای مثبت شیم و تشکر که همیشه قد از مو هستین. کمک کمرنگ شده قد از مو بودو. از این بیشتر غدر غدر می‌خوایم قد از مو باشین. دیگه دوستا، دیگه ویدیو زیاد دور دراز نشنه. دیگه اگر کدام گفتنی پیش داشته جان. تشکر، خیلی زحمت شده. تشکر از زهرا جان، زحمت کشیده. تشکر از لباسای، تشکر از محمد. جور باشی. حکیمه جان. ما از سرای جان گپایی را که باید گفتم شده گفته. که ما گفتنی خواست ندارم. تشکر از خود تو. موزه قشنگ انشالله دیگه ویدیو دیگه ما خوب شو استفاده کنیم. بس تا ویدیو ببینیم. تشکر. آره. انشالله. انشالله. خب، پروین جان، این گفتنی نه. چیکه ما کلا ندیده. یک دیگه خو یک روز بس بگم دیگه، خب دوستا بگم. اما کیک را بگم یا نگم؟ خب خیر، مگیم. مگیم. نه، مگیم دوستا. نه، ما بگیم، بل ما خود بگیم. نه، نه، ما مگیم. ما نه. نه، برداشت دیگه نه. دوستا، ما دم اندیشنی حکیمه رفتم، اندیشنی سکینه رفتم، بازار داردوش کیک بردارم. خب، از او بعد یک استه یک روز در من زنگ زد، تو قاره. از من چرا قاره؟ تو خبر نیه که یک ما قدر دسر محمود غیرتیم، یک دسر تو غیرتیم. چرا بندیز من کیک نمیری؟ ما دیم کیک می‌خوایم. خندیده من. نه، باز جالبیش این بود که من اندیشنی سکینه هم که رفت تنهایی رفت، من اندیشنی حکیمه هم که رفت تنهایی رفت. باز اون که رفت، ما هم که خیلی کیک چیز خوش درو خامه ای. باز ما میگیم خوبه دیگه، ما جای از ما خالی، برو کجگه رفیقای نو خو برو کیک بخورین، هر دوش رو می‌سازه. باز این چه کار کنه؟ ما میگیم رفیق آدم می‌خواد بسته. آه، نه، ما یک سر محمود زیاد غیرت داریم، یک سر از تو مشکل کی. سوسونک نگاه کنم. دیگه خیر، خیر باشید، کیک میریم کجا؟ باز کیک هم خیره، باز اون میرم انشالله. اون را دیدم، خوب سفارشی جور نکرد. خب خیر، دوستای ما کالا ندیدم، ولی کالاهایشون هم هست، ما برو اونا زیاد خوشکی در میره. سه در خدمت. دیگه دوستا، کی پروین کستا اونور خمی یک گپ گفت، خیر ما صدقه سر شی کیک خلا. این قسم کیک آرڈر میدیم، ما به وقت ما دل می‌خواست میزنی راسته بگم جانی من می‌کنی. واقعا ما از بریم کیک تو بیدم پس. خیر، بچم بایر، ما مو دلم خوردم، دلم خراب شد، دلم مرد شد. ولی تو چه پس دیگه بایر. نامی بیگر، نامی بیگر دیگه. گفتنی نه دیگه. دیگه نه دیگه دوستای عزیز، نه زهرا جان کس خوره از مو میمان کرد، خوره از مو از کشورهای آباد هم دیگه خوب شد. از همه چیز مجلس و آشنایی از مو، ما خیلی خوشحال هستم که همیتر که هر روز می‌تونه آدم خیلی خوره از مو آشنا میشه، باز اخلاقم که میشه آدم مثلا در مجلس ها شرکت نه خیلی چیزا یاد می‌گیره. مثلا ما خیلی چیزا از حکیمه جان یاد گرفتم، خیلی چیزا از کی ثریا آقای خود گرفتم. دیگه تجربه از تجربه بالا دیگه، نه؟ بالکل. دیگه از تمام چیز، علمی چیز بخش آدم ارزش داره، میارزه. دیگه ما هم خیلی خوشحال هستم. دیگه تبریک باشه تحفه هایشون. خدا تو رو هم برسونه. ما تا کجا برم؟ مثلا شما از کشورهای آباد. بیا، بیا ما تو کنم. این دوستا شوی. استرالیا بیا ما تو کنم. نه، نه، هیچی. نه، یا خبرم که مو طرفا دوست من. من تو نگاه دل مکوره. نه، همونجا هم که بای ما هم خیلی کسا ما رو می‌شناسه. ما صادقانه یک دختر خیلی چیز هستم، دوست باز. خدا. دیگه چیز نیست. در هر نگاه، مثلا من چیز سوالم باشه، هیچ کسی رو نه، جور باشید، تشکر. باز تاریخ. دیگه یه خو تحفه بخشید ما نمی‌شد دوستا. ما خمیج هستم. شو روز خانه زهراییم. دیگه خوره از مو که مهمان بود دیگه. دیگه یک یادگاری باشد، تحفه باشد. آدم تحفه که از یک کس میده یا از بهترین دوست آدم می‌گیره، خیلی با ارزشه، نه؟ دیگه گپ خاص ندارم دیگه. خوش باشین. آره، خوش باشین، جور باشین دیگه. تمامشون رو به خدای پاک بی‌نیاز میسپارم دیگه. تا ویدیوی بعد، الله یار مددگار شین دوستان. خداحافظ.